صحابن متعلق زبان درجی کر کن تہ مسلکس سی وابستہ آ یاد تھاؤن یس تمن متعلق بیان فرم پیشن گوئی محمد رسول اللہ تم تمک مستحق تم تمک مستحق من سب اصحابی فرمو محمد رسول اللہ اس گالی گلوچ کر بد زبانی کر میرے صحابس متعلق فعلیہ لعنت اللہ تس پہ اللہ تعالیٰ سز لعنت والناس اجمعین بی تمام لکن ہز لعنت روایت تبرانی روایت اس تنسان کن تسلکس ست وابستہ جماعت ست وابستہ صحابس خلاف زبان دراز کر سہ اندر الوداع و نہایت اندر عبداللہ بن مبارک رحمۃ اللہ تعالیٰ علیہ سے سوال عمر بن عبدالعزیز رحمۃ اللہ تعالیٰ یہ گھا بوڑھ کن امیر معاویہ رضی اللہ تعالیٰ اور یہ تحریک اس پد پہ یس تحریک ونکس صحابن خلاف چلان یہ تحریک اس پد پہ توے یہ سوال آمت سانس صافن نت یہ سوال کی سوال دیا من کس گز غضبناک گھن عبداللہ بن مبارک رحمۃ اللہ تعالیٰ ام پہ فرما واللہ ان الغبار الذي دخل في انف فرس معاویہ مع رسول اللہ صلی اللہ علیہ وسلم تم سوال کران سیدنا معاویہ گشا بوڑھ افضل کن عمر بن عبدالعزیز امن دون ہیکو نہ پان ون کمپیئر کرت کی تقابل کرت کی بلکہ سگر یس پہ سوار سیدنا معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اور تس گرس یس نس من گرد داخل گئی تمہ وقت یل سہ ساتھ دیوان اس محمد رسول اللہ سو گرد افضل من عمر عمر بن عبدالعزیز رحمت اللہ تعالیٰ علیہ سن مقام تو کافی تھود تس ست نشن بڑ بلفی مرہ کتہ لٹہ ساس لٹہ ساس لٹہ تس کھت ساس لٹہ تسند کھت بڑ حالانکہ عمر بن عبدالعزیز رحمت اللہ تعالیٰ اس لوگ پایو کی عمر ثانی ونان مگر کتہ صحابی کت صحابی کت تابی ام پچ فرماوان سلام معاویت خلف رسول اللہ یا چھو صحابی ام پر نماز رسول رحمت صلی اللہ علیہ وسلم پتہ کن فقال رسول اللہ سمع اللہ لمن حمدہ برہ کن پران سمع اللہ لمن حمدہ محمد رسول اللہ اور پت کن کیا اس معاویہ ونان ربنا لکل ہم فما بعد هذا الشرف العظم یم شرف پت کس شرف گش حاصل ون سیدنا معاویہ رضی اللہ عنہ اور ساری کھت بوڑ بار شرف یو سیدنا معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اس حاصل سو گو یہ کہ سو صحابی رسول صلی اللہ علیہ وسلم الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیه ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهده اللہ فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون
يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد على فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل زلالة في النار يقول الله تبارك وتعالى في كلامه المبين بعد أعوذ بالله من الشيطان الرجيم فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اجعل القرآن عظيما ربيع قلوبنا والنور أبصارنا والشفاء صدورنا وجلاء أحزاننا رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا اللهم اغفر لكافة المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين لا تدا تعريف حمد وثناء أرشي وليس پروردگار اس کو يسون معبود برحق حمد و ثنا و پت لا تعداد ان گنت بیش بہا درود و سلام رسول رحمت صلی اللہ علیہ وسلم آیت کا حصہ میں تلاوت یتندر ربی کائنات مسلمان مخاطب فرمان شو کہ اگر تو تھی پٹھن ایمان انو اس پٹھن یمو صحاب و ایمان فقد اهتدوا واقعی لیکن تین کے لیے ہدایت شورت کیا جی صحابہ چی میں امت ایک بہترین انسان کانو خیر الما ابر رہا قلوبن یہ دل صاف وعامکہ علما یم پنس علم سندر مکمل صحابہ تم چھ سو عظیم مخلوق یمو پنو چشمہ وچھ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام پتنو کی ایمان تے دین اسلام اس کر حمایت صحابہ رضوان اللہ علیہم اجمعین چھتم عظیم انسان یمتا دور اس اندر اس یا دور اس اندر بھی کائنات
वही उसने नाज़िल करा। यूस तमाम अदवार और अंदर बेहतरीन दोस और अवी अजीम सहाबा अंदर चाह अजीम सहाबा या सुन नाव शु सईदना माविया रदी अल्लाह ताला इमाम मुस्लिम रहमतुल्लाह ताला सही मुस्लिम अंदर हदीस अनान अबू सुफियान शिवान अर्ज करान या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम माविया तो यह माविया रदी अल्लाह ताला تجعله كاتبا بين يديك يبناون كاتب فرماوان جس محمد رسول الله صلى الله عليه وسلم نعم يعني امشو بناوان كاتب محمد رسول الله صلى الله عليه وسلم امبتش الله تبارك وتعالى وحي نزل قران اور سوحي شو رقم قران سوحي شو لکھان سيدنا معاويه رضي الله تعالى عنه बाज हासिदीन यम ये दावा करान छे कि सैदना माविया रजी अल्लाह ताला अन्हु ओस कातिब मगर कातिबी वही ओस निकी तुम ओस कातिब मगर कातिबी वही ओस निकी दलाइलुन नबू अलिल बाई की जिल्द नंबर छे सफ नंबर जहात तेतजी अब्दुल्लाह बिन अब्बास रजी अल्लाह तआला अन्हु करा बयान वकाना यक्तुबुल वहया यानी सईदना माविया रजी अल्लाह तआला अन्हु इस कातिब यक्तुबुल वहया तुम इस मगर वही लिखा। मौरिख इस्लाम मुफस्सिर कुरान इमादुद्दीन इब्न कसीर रहमतुल्लाह तआला अलबिदाया व निहाया से अंदर जिल्द नंबर 5 पे रकम करान सफ़ नंबर 374 पे व हाजा कदर मुत्तफ़क अलैहि बैन अन्नास कातिबन यानी यह पे उम्मत मुत्तफ़िक कि सईदना माविया रज़ी अल्लाह तआला अन्हु इस कातिबी वही। इमाम अबू बकर मोहम्मद बिन हुसैन अल आजरी रहमतुल्लाहि तआला इस 360 हिजरी हिंद इमाम से किताब अशरिया अंदर जुज नंबर 5 पे यम अल्फाज रकम करान माविया तो रहमहुल्लाह यानी माविया अल्लाह ताला करे नस रहम कातिबु रसूलिल्लाह तुम रसूल रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम कातिब अला वहीहिल्लाहि अज़्ज़ वजल मगर रकम क्या करा लेखान क्या तुम वही लेखान वहुआ कुरान यानी वही मन कुरान मुराद बेअम्रिल्लाहि अज़्ज़ वजल और ये तुम पन्नी मर्जी बल्कि अल्लाह ताला से हुकुम आई तुम काते बनाओ क्या हाशिदीन नहीं यम एतराज तुम मन एतराज ये थे कि नऊज़ बिल्ला सैदना माविया रज़ी अल्लाह ताला अन्हु इसने काबिल एतबार सहाबा हैं नऊज़ बिल्ला अगर ने सैदना माविया रज़ी अल्लाह ताला अन्हु अगर तुम काबिल एतबार आसान अल्लाह ताला करहन पसंद पनन वही एक इस नाकाबिल नऊज़ बिल्ला खाकम बदन एक इस नाकाबिल एतबार शख्स साथी लिखना तवज करान बयान इमाम अबू बकर मोहम्मद बिन हुसैन अल आजरी बी अम्रिल्लाह अज़्ज़ व जल्ल युसोरी उस अल्लाह ताला से हुक्म से तब इताबी शेखुल इस्लाम मुआफा बिन इमरान इम चाहते शेशी हिजरी हिंद इमाम इम च करान बयान माविया तो साहिबू यानी सईदना माविया गो ये शरफ हासिल साहिबू तुम साहिब यानी साथी मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम व सहरहु यानी होर तरफ तुम रिश्तेदार थे रसूल रहमत व कातिबू बेश कातिब व अमीनहु अला वहील्लाह और ये वही तुम बड़ा अमानत दारी सान लिखा
ابو الحارث احمد بن محمد الصاعی رحمۃ اللہ تعالی علیہ یکران بیان وجہنا رکعتا الی ابی عبداللہ دو ایک لکش خط یہ لکھا ابو عبداللہ یعنی احمد بن حمر رحمۃ اللہ تعالی علیہ آت خطہ سندر چھ سوال لکھان ما تقول رحمك الله في من قال اے امام رب کرنے رحم تس متعلق کیا چھو تی ونان یس ونان یس دعوی چھو کران لا اقول ان ما يتكاتب الوحی یس یہ ونان چھو کہ سون اعتقاد چھو کہ امام یا سیدنا معاویہ رضی اللہ تعالی عنہ اس نے کاتب وحی ولا اقول خال المؤمنین یہ اس خطاب سیدنا معاویہ رضی اللہ تعالی عنہ خال المؤمنین اور آت سبتس تھی آت لقبس تھی آت تجھو کران انکار امام احمد بن حنبل رحمت اللہ تعالی علیہ شلی خان قال حاضا قول سوء رجیم یہ دنیا کے بدترین اقوال و اندر آخاو یجانبون ہؤلاء القوم اتن لکن نش پزی احتراز کرن یم پزن اگنور کرن یم نش پزی دور روزن ولا یجالسون نہ پزی اتن لکن ہزن محفلن اندر شرکت کرن نہ دیدی بہن ونبین امرهم للناس اور اہن زلالت اہن گمراہی یہ پزی لکن واضح کرن کہ یہ گمراہ طبقہ اس یہ دعویٰ کران کیازِ ییٚلہِ أسۍ احادیٖث پران چھِ حتیٰ کہِ قرآنَس اندر تہِ چھُ امیٖر امام رضی اللہ تعالیٰ عنہَن کیازِ بعض دفعہ چھُ بِل براہ راست تہٕ بعض دفعہ چھُ بِل واسط ییٚلہِ غُزوَے حُنین چھِ سپدان مُسلمانن چھِ ابتداءَس اندر کیٚنٛہہ کمزوٗری یِوان اور امہِ پتہٕ چھُ اللہ تعالیٰ سُنٛد مدتھ یِوان اللہ تعالیٰ کران قرآنَس اندر بیان ثم انزل اللہ سکینتہ علی رسولہ وعلی المؤمنین ان سکینتہ اطمینان حمایت آئی اللہ تعالیٰ سی طرف پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم آت گزو سندر اور بے آئی مومن اللہ تعالیٰ سوز فرشتن ہند لشکر مگر یم تہ آت گزوس اندر شامل سپدے ربن کور لفظ تہند خاطر استعمال مومنی اور آت گزوس اندر جو سیدنا معاویہ رضی اللہ تعالیٰ نہ صرف شریک آسان بلکہ خاص ہمراہ آسان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کس ماجہ ہند گوبر چھ سو اس یہ دعویٰ کری نظ سیدنا معاویہ اس ات غزوس اندر شریک مگر تمو تہند شمار چھ مومنن مز اتن دلیل کیازِ خاص ہمراہ اس ات اندر رسول رحمت صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم امیر معاویہ رضی اللہ تعالیٰ اور ساری چھ اللہ تعالیٰ فرماوان مومن مومن سند خطاب با صحابہ چھ تم یمن یہ شرف حاصل گو اور یم چھ گنے چنے کینٛہہ صحابہ یہند خاطر دعا کور محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور تمو اندر چھ سیدنا معاویہ رضی اللہ دعا چھ کران رسول رحمت صلی اللہ علیہ وسلم اللہم اجعلہ ہادیا اے عظمت والی پروردگار سیدنا معاویہ بناون رہبر لکن دکھت مہدیا ہدایت سر چشم بنا وہدی بہی اور ام سن ذریعہ کر لکن ہدایت یہ دعا چھ کران پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم اور یہ دعا کری پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم سو دعا چھ مقبول آسان سو دعا چھ رد کران حضرت اللہ جل شان اور دویم دعا بیاکھ دعا چھ سن حقس مز کوٚرمُت رسول رحمت صلی اللہ علیہ وسلم اللہم علم معاویہ الکتاب ربا قرآنک علم کر سیدنا معاویہ رضی اللہ تعالیٰ عنہ وسانا والحساب علم حساب کر امس عطا وقہ العذاب بے بچاؤ یہ جہنم کی نار
باصحابہ یمن شرف حاصل تمو کر براہ راست روایت اخذ رسول رحمت صلی اللہ علیہ وسلم تمن اندر سیدنا معاویہ رضی اللہ عنہ امس شرف گسان حاصل کہ رسول رحمت صلی اللہ علیہ وسلم نش اخ ہت تو 73 روایت اخذ یا نقل کر یمن من ثور روایت متفق علیہ چھ صحیح البخاری اندر تی صحیح مسلم اندر ژور روایت خالی صحیح البخاری اندر پانچ روایت خالی صحیح مسلم اندر اور اس حدیث ونکس مشہور حدیث طالب علم تہ یاد آ لکٹ لکٹن طالب علم یاد من یرید اللہ بہ خیرا یفقہ فی الدین ات حدیثس چھ روایت کران سیدنا معاویہ رضی اللہ تعالیٰ سیدنا معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اس پہ کافی اعتبار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہ کافی یقین کافی بروس کیا راوی کران بھائی مسند احمد روایت سنن ابو داؤد اندر حسن درج روایت راوی کران بیان سیدنا سہل بن حنظلہ ان اوینا والاقرع سالا رسول اللہ صلی اللہ علیہ وسلم شائن یمز اشخاص کتھان طلب کران رسول رحمت صلی اللہ علیہ وسلم فامر معاویت ان یکتب بہ لہما رسول رحمت صلی اللہ علیہ وسلم چھ معاویہ رضی اللہ تعالیٰ عنہ فرماوان کہ امن دیو یہ چیز یمچ مانگ کران راوی کران بیان ففعل امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ حکم تعمیل کران اور یہ بنان اکھ ہت تحریر چھ ات پٹھ بنان کہ امن یہ چیز دین امن یہ مانگ یہ پور کرن وختم ہما رسول اللہ وختم ہا رسول اللہ ات ات خطس سے مہر کرا رسول رحمت صلی اللہ علیہ وسلم وامر بدفعہ الیہما راوی کران بیان پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم کرت مہر تحریر چھ لکھان کس سیدنا معاویہ رضی اللہ تعالیٰ نہ زانان ضرورت یہ پرناون رسول رحمت صلی اللہ علیہ وسلم نہ فرماوان سیدنا معاویہ سے معاویہ سے کیا لکھت یہ پر راوی کران بیان و ختم ہا رسول اللہ پرن ورائی کرت مہر رسول رحمت صلی اللہ علیہ وسلم اور یہ اعتماد یہ بعض دفعہ کہ آفیسر لکھناوان پنس منشس ات خط ثور لٹ پرائن کر اعتماد رسول رحمت صلی اللہ علیہ وسلم یوتا نہ پرنوک اور نہ فرموک معاویہ سے کیا لکھ ات مہر کران و امرا بدفع الیہما فرموک امن کرو یہ ہوا جو اعتماد اور یہ اعتماد صحابن تھے دوہے چھ ابن عباس رضی اللہ تعالیٰ مسند احمد اندر چھ روایت حسن درج روایت ابن عباس چھ پنن شاگردن حدیث بوزناوان حدیث فرماوان ان معاویہ اخبرہ یہ خبر دس میں سیدنا معاویہ رضی اللہ تعالیٰ انہ را رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ تمو چھ وچمت پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم کسر من شعرہ بمشکس تم اس امی کینچی سیدن پن گیسو مبارک خلق کرا شاگرد چارج کران کلنا لبن عباس شاگرد چارج کران ما بلگنا ہاذا الا ان معاویتا ایسا نی استاد یہ حدیث شاید صرف واتان قاسم زیرے سیدنا معاویہ رضی اللہ تعالیٰ عنہ سے زیرے اچھا کوئی راوی فقال ابن عباس من فرماو ما کان معاویت علی رسول اللہ متہمن معاویہ رضی اللہ تعالیٰ عنہ چھ سہ صحابی یس نہ کن تہ معاملس مز تہمت ہک لگت رسول رحمت صلی اللہ علیہ وسلم یعنی سہ ہک نہ غلط بیانی کرت یہ اعتماد یتھے یوت نہ کہ صحیح البخاری اندر قیل لابن عباس ام سی صحابی چھ بیہ عرض کرن
هلك في امير المؤمنين معاويه ان ياسو امير المؤمنين معاويه فانه ما اوتر الا بواحدهن ياسو اكي ركعت وتر پر جوان میں سوا جواب جوان جواب قال انه فقيه انه فقيه یعنی سیدنا معاویہ چھ پان فقی یعنی سہ پان زانا یعنی اچھ تائید کران ابن عباس رضی اللہ تعالی وچھو اس بشارت یہ سہ صحابی جنت بشارت دنیا سندر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہ صحیح البخاری حدیث نمبر 1895 ام حرام چار بیان کران کہ عبادہ بن سامت رضی اللہ تعالیٰ عنہ عنہ ام سنس گھرواجی ناسا ام حرام رضی اللہ تعالیٰ عنہ یہ کران بیان دو ہے کہ اس آرام ترید محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پاستا یہ کہا ایتی گئی بیدا وہو یزہ مگر تبسم اش کران محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عرضاو کر یا رسول اللہ اے اللہ تعالیٰ سنجھے رسول ما یزہکو کا آت کیا وجہ شو تو ایشو آرام فرماوان اور اتھ دی بیدار گئے تو شو تبسم فرماوان پیغمبر صلی اللہ علیہ وسلم تو خواب تھی اس وحی انبیاء یہ خواب اچھانا اس چو وحی وحی ہی جم اقسام تو مندرہ قسم فرمان جو محمد رسول اللہ صلی اللہ علیہ عجبت من قوم من امتی یرکبون البحر کالملوک علی الاسر میگو تحجب پنج امت منز ایک اس قوم اس پر یعنی اس میں خواب اس منز ہاؤنا تم درائی جنگس فتوحات کرن خدر جنگ کرن خدر اسلام پھولاؤن خدر مگر تم اس بحری جہازن پر دیشن سوا بیکس روایت سندر فرمو قد وجبو تمن پٹ کو جنت بیکس روایت کے الفاظ اس پوئیڈن اول جیش من امتی یغزون البحر یہ میں امتو گڑنک جیش گڑنک لشکر یہ میں بحری جہازن پر سوار گسیت جنگ خطر نیر اسلام پھولاو نی نیر اسلام اس تشہیر کرنی نیر قد وجبو تہن دی خطر چو بے شک جنت امی حرام عرض کران یا رسول اللہ میں نے خطر کریو دعا بھی گزتا مہمان راس فرمان جزو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انتی منہم تو چکتا ہوئی اندر اور بگز روایت اس منشوز انتی من الاولین تو چکتا مہمان اندر گوٹنی چاو ماس اور تاریخ ہم دیتی سر بیت کرت امی حرام چا سفرز دورانی بیمار کا سال اور چا انتقال کرے چا شہید کا مگر وحی کے اس فرموز گوڑنے اچھک ستا مواند مگر فرمو قد وجبو امن پر تو جنت ہوئی اور ایمی لشکرو کہ اس جنتش پیشن اس جنتش بشارت اس محمد رسول اللہ ایمی جماعتو کس قید آسان سپس سالار آسان سوچ آسان سیدنا معاویہ رضی اللہ تاوچ امام محلب کران بیان فی هذا الحدیث منقبت لمعاویہ یا حدیث اس میں سے معاویہ رضی اللہ تعالیٰ عنہ سے کفی زیادہ تعریف لئنہو اول من غز البحر کہ جس صحابی یہ گوڑنتن یہ بحری جہازنی اور اسلام کے تشہیر کو در کریں چلو یہ مہم صحابہ اسی سے تعریف کریں ابو دردہ کران بیان رضی اللہ تعالیٰ عنہ رسول رحمت صلی اللہ علیہ وسلم وہ چنے میں کہاں انتے تیت پاٹھا نماز پران یعنی خالص ایمان سے مراد 7% خالص تیتھا ہی پاٹھا نماز پران تیت پاٹھ نماز اس پران رسول رحمت صلی اللہ علیہ وسلم ہنس طریقہ اس پیٹ سیدنا معاویہ رضی اللہ یعنی اس برابر تیتھا ہی پاٹھا 7% نماز پران تیت پاٹھا نماز اس پران محمد رسول ابراہیم بن میسرہ کران بیان تابعین عمر بن عبدالعزیز رحمت اللہ تعالیٰ کران بیان میں وہ شنیو سکنس اللہ آیا پانیات لوئی نتیم کس کس جو تیم تازیر پانیات آخ شخص وچ میں
یس پن ات لایان اس عمر بن عبدالعزیز رحمۃ اللہ تعالی اور سوال آو کر شخص ان کیا گناہ اس فرماوان چھ سہ شخص یم زبان درازی اس کرمس کس خلاف سیدنا معاویہ رضی اللہ تعالی اور ات اشخاص ونکس تہ لاب یم تعصب کس بنیادس پہ صحابین خلاف زبان دراز اور سون ایمان چھ صحابن متعلق من ازل ممن یکون فی قلبہ غل گھس یاد شراکت تحاویس اندر من فمن ازل ممن یکون فی قلبہ غل تس کھت بوڑ بار گمراہ چھی نہ دنیا من کان یا سندس دلس من ذرا برابر تہ بگز آلا خیار المومنی تمن صحابن متعلق یم مومنین اندر بہترین مومن و سادات الاولیاء للہ تعالی بعد النبین پیغمبرو پت یم یم امت ساری خود یعنی اولیاء سردار یو ذرا برتی اہند دلس اندر بگز تھائے کین تھائے تمام انسان من گمراہ ترین انسان حتیٰ کہ بیان اس کران امام ابو جعفر تہاوی تم اتھ اندر اس شراکت تہاوی اتھ اندر ہم الفاظ درج کرمت و حبہم دین صحابن سیت محبت تھاون چھ دین ایمان ایمان و احسان احسان و بغضہم کفر امن سیت بغض تھاون چھ کفر و نفاق یہ چھ نفاق و تگیان یہ سرکشی ابو ذر الرازی یم امام مسلم رحمۃ اللہ تعالیٰ علیہ سن شعر یم کران بیان اذا رایت الرجل یتے وچھون کا شخص یا تکس احد من اصحاب رسول اللہ سہ پس صحابی اس متعلق بر بل ونان فعلم انہ زندی فعلم تو یہ جو زانان انہ زندیق یہ شخص گیسے زندیق آس یہ شخص گیسے زندیق آس سوال چھو یوان چھو البدایہ و نہائی سے اندر اسیت کر رہے اختتام عبداللہ بن مبارک رحمت اللہ تعالی امیشو سوال یوان کیا جی ہم ان کے نسم صحابہ متعلق زبان درازی کر کوئی انتے مسلک سے جواب استا سن یہ گیس یاد تھاؤں یس تمن متعلق بیان فرمس پیشن گوئی محمد رسول اللہ تم چھ تمک مستحق تم چھ تمک مستحق من سب اصحابی فرمو محمد رسول اللہ یس گالی گلوچ ہے بد زبانی کری میں صحابس متعلق فعلیہ لعنت اللہ تس پہ اللہ تعالیٰ سے والناس اجمعین بے تمام لکن ہز لان روایت چھ تبرا نش روایت انسان کن تہ مسلک ست وابستہ آس جماعت ست وابستہ آس صحابس خلاف زبان دراز کر سہ ات اندر البدایہ و نہایس اندر عبداللہ بن مبارک رحمۃ اللہ تعالیٰ علیہ سوال عمر بن عبدالعزیز رحمۃ اللہ تعالیٰ یہ گیا بوڑ کن امیر معاویہ رضی اللہ تعالیٰ اور یہ تحریک اس پتہ پٹھ اس تحریک ونکس صحابن خلاف چلان یہ تحریک اس پتہ پٹھ توے چھ یہ سوال آمت سانن اسلافن نتہ یہن نہ یہ سوال کی سوال چھ دویا مز کس گئی غضبناک چھ گسان عبداللہ بن مبارک رحمۃ اللہ تعالیٰ ایم پچ فرما واللہ ان الغبار الذي دخل في انف فرس معاويه مع رسول الله صلى الله عليه وسلم تو چھ مے سوال کرا سیدنا معاویہ گشا بول افضل کن عمر بن عبد العزیز امن دون ہے کون اس پان ون کمپیئر کرت کی تقابل کرت کی بلکہ سگور یس پڑن سوار سیدنا معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اور تس گرس اس نسہ من گھر داخل گئی تمہ وقت یل سہ ساتھ دیوان اس محمد رسول اللہ سو گرد افضل من عمرہ
عمر بن عبد العزيز رحمة الله تعالى عليه سن مقام تكاش بي تودش تاسد نشان بود بيال في مرة كده لدي ساس لدي شخص تاسد خطب ساس لدي تاسد خطب حالاك عمر بن عبد العزيز رحمة الله تعالى عليه وسن لوگ پایو کی اس عمر ثانی وانا مگر کتی صحابی کتی تابی ام بجو فرماوان سلام آویت خلف رسول اللہ یا چو صحابی ام اپر نماز رسول رحمت صلی اللہ علیہ وسلم پت گئن فقال رسول اللہ سمع اللہ لمن حمدہ برہ کنی اس پران سمع اللہ لمن حمدہ محمد رسول اللہ اور پت کن کیا اس معاویہ ونان ربنا لکل ہم فما بعد ہاز شرف العظم یم شرف پت کس شرف گش حاصل ہوئی سیدنا معاویہ رضی اللہ عنہ اور ساری خود بڑ بار شرف یو سیدنا معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اس حاصل سو گو یہ کہ سو چھ صحابی رسول صلی اللہ علیہ وسلم ان اريد الى الاسلام ما استطعت وما توفیقی اللہ